سائين ڏس آيو ٿي هاڻي سومر جي رات بس اچي ٿو هاڻي. ها نه. هاڻي سائين بس سومر جي رات اچي ٿو. تون وري پنهنجو وري پوء جدا پروگرام رکجانء. سومر جي رات تي ڪٿي؟ هاشمي منزل. نوان. ڪپڙا ڦاٽي وڃن خوشبو. اهڙا عطر آهن هتي. اڙي گاڏيء بيٺل تي ڇو ٿا چڙهو؟ ظالم سائين جي پيار ۾ تون هيڏي ڪاڏي ڀڄي آئين گاڏي ڇڏي. ڇا ڪندو شيشي سائين. دوکو آ دوکو. ها 700 رپيا وٺي اسان وٺي هوندو مان اهي دوکا وٺي بچي ايندا آهن. ساڳيو ئي آ. انوري ڇا پرابلم لنڊن بوتل لنڊن. جي سائين. فوٽو وڊيو ٿو ٺاهيان باقاعدي. اندرون خوشبو هائوس ڪپڙا ڦاٽي ويندا خوشبو نه ايندي. الرحمان الرحيم نئين امروٽ جي اندر اسان جي پياري دوست قاري عبدالسميع چاچڙ صاحب جو تمام زبردست امروٽي خوشبو هائوس جي نالي سان بهترين دڪان آهي جيڪا تمام پياري خوشبو خاص ڪري جمعي جي ڏينهن صبح جو عيدن تي خوشبو لڳائڻ مديني واري سائين جي سنت آهي. حضور فرمايو ته مان محمد کي دنيا ۾ ٽي شيون پسند آهن، الطيب، خوشبو، والنساء، پنهنجي گهر واري، وقرة عيني في الصلاة، نماز مان محمد جي اکين جو ٺار. الله کان دعا آهي ته الله پاڪ اسان کي به محبوب ڪريم جون شيون پسند اسان کي به رب پسند ڪرڻ جي توفيق عطا فرمائي. اهو ٻڌائي يا ماري ڇڏي قاضي صاحب. خوشبو دڪان آ ها. مايون اچي ڪڙڪا. هو جيڪي پستانن تي پائي پائين جورابا ان جو نالو ڇا آهي؟ جيڪي تبليغي پائيندا آهن موزا. رئيس يا رئيس. ولاگ ٿو ٺاهيان. اهي به ڀلي آهن زبردست. تسبيحون هيٺان موزا ملندا آهن تسبيحون. سائين سعودي عرب سائين. نياڻين جا خمار پوش سعودي عرب جا بهترين ٽوپيون چنچير ٽائر جهڙيون هيڏيون اهي به سڀ هتان ملنديون آهن ماشاءالله. هلو ٽوپي پائي نه تون. هن کان هي ڀلو اٿئي جيڪو پائيندو آهيان. هي هڪڙو آخري پيس پيو آهي هي تون پائي بس. ڏسي اٺائي اٿم صفا پشتون ٿي ويو. کي سنگي پٺاڻ. هاڻي کلي ٻڌ. کلڻ ڳالهه هجي ته کلڻ مڙئي هروڀرو به ڀاڪر ڪندا. وري پيڪنگ ڇو؟ پيڪنگ ٿيندي نه. ها لڳي ويو لڳي ويو لڳي ويو. بٽڻ بند ڪريس بٽڻ لائن ڪٽيس. ڪلي جگا. ماشاءالله. بند نه.